السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم من جديد في درس من دروس الفيزياء، ودرس جديد إن شاء الله. سنتكلم في هذا الدرس عن التوازن، وهو توازن جسم خاضع لقوتين متعاكستين في المنحى. إذن équilibre d'un solide soumis à deux forces. Rappel. On va faire un rappel. Donc, on a un solide qui subit à deux forces. يعني هو يخضع لقوتين F1 و F2. هاتين القوتين هما متعاكستين في المنحى. كما نلاحظ F2 فإن F2 تذهب في منحى معاكس ل F1. من هذا التعاكس نستطيع أن نبرهن بأن la somme vectorielle de deux forces est nulle, c'est-à-dire F1 plus F2 est égal à 0. C'est-à-dire les deux forces en même ligne d'action. En même ligne d'action. يعني ضروري أنه باش يكون لا سوم فيكتوريال دي دو فورس تيجال زيرو، خاصهم يكون عندهم منحى متعاكس، وخاصهم يكون عندهم لو ميم داكس، لو ميم ليني داكسيون. يعني هذا الخط المتقطع الذي يظهر هنا، هذا الخط المتقطع الذي يظهر هنا هو ligne d'action. Deuxièmement, la force exercée par un ressort T. نعرف جميعا ما هو الرسور. هو كما نسميه بالعربية دنوب، أو لا أعرف حقيقة، لكن ما يهمنا هنا هو أنه سلس. كما نقول بالفرنسية l'élasticité de ressort، يعني أنه يتمدد. هذا التمدد هو الخاصية التي يجب دراستها هنا. إذن هنا لدينا un ressort في l'état initial، يعني عنده L0، يعني عنده الطول الأصلي ديالو، يعني كيبقى دائما في هذا الطول، الأصلي L0. من بعد كان اكروشيو ليه واحد لاماس ماركي ام، عندها واحد لاماس ام، كان اكروشيها يعني كربطوها مع هاد لو غوسور، وكيولي عنده واحد لونغ اخرى اللي هي ال. اذا هو هنا كيبين لنا هاد الخط المتقطع، كيبين لنا واحد الفرق في الطول، يعني هنا كان صغير، هنا كبر الطول ديالو. دونك من خلال هذا نلاحظ لان هاد الاطاله هاد الزياده في الطول إلي دو يعني السبب ديالها منين جا من هاد لاماس اللي هي خاضعة لقوتين، خاضعة لقوة وزنها اللي هو لو بوا بي، الوزن ديالها، وخاضعة لقوة ديال الغصور. يعني لولا أن القوة ديال الغصور هي اللي شادة هاد لاماس لسقطت، يعني غادي تسقط لاماس، لكن القوة ديال الغصور تي اللي هي تتساوي بي، فإن مما يجعل هذا la masse M في توازن. Il est en équilibre. C'est ça le titre de notre leçon, équilibre d'un solide soumis à deux forces. إذن هنا L0 c'est quoi؟ L0 c'est la longueur à vide du ressort، يعني الطول الأصلي، و L c'est la longueur de ressort en charge، يعني بعد إضافة la masse، يعني هذاك الطول الذي يصبح لدى النابض النابض، لقد تذكرت اسمه بالعربية للحظة. النابض طوله بعد إضافة الكتلة هو L، ودلتا L أو كما نسميها allongement. يعني إذا سئلت في امتحان ما احسب l'allongement، يعني دلتا L اللي هو الفرق ديال L مع L0، c'est-à-dire L moins L0. هذا هو l'allongement du ressort.
Donc, on étudie un système constitué d'un ressort qu'on lui accroche une masse M. هذا هو le système ديالنا un ressort qu'on lui accroche une masse M يعني système يتكون من ressort ولا masse M. La masse M est en équilibre sous l'action de deux forces. كما قلت أنها في équilibre يعني لولا هذه les deux forces لكانت لا ماس يعني ماشي في ان équilibre يعني غادي تكون في حالة أخرى. إذا هاد لي دو فورس كي سون كومبونسي يعني وحدة كتلغي الأخرى يعني هادي كتساوي بي كتساوي تي في لانتونسيتي يعني القوة الشدة ديال بي هي الشدة ديال تي مما يجعل لا ماس شادة بلاصتها و يعني في توازن. إذا عندنا le poids P tension de ressort T les deux forces se compensent يعني أن وحدة كتلغي الأخرى هذه هي se compense. Donc la somme vecteur يعني le vecteur P plus le vecteur T est égal à vecteur nul يعني 0 vecteur 0 vecteur T est égal à moins vecteur P هذا implique quoi يعني ماذا donc T est égal à P يعني la somme ديال T est égal à P est égal à mg. إذن attention فاش كنديرو لي سيني موان هذاك الاشاره ديال الناقص راها في لي فيكتور يعني فاش كنديرو لي فيكتور فيكتور تي est égal à moins فيكتور بي مي فاش كنتقلوا القيمه العدديه يعني فاش كنحولوا بي كنحسبوها بام جي كنديرو في ام فوا جي كتعطينا واحد القيمه عدديه قيمه يعني اون فالور نيميريك فاننا تما ما كنديرو لا ناقص لا حتى شي حاجه يكون كلشي بوزيتيف يعني راه في لا نورم في لانتونسيتي راه تي كتساوي بي كتساوي ام جي هذه هي اللي عندنا في القاعده لانهم متساويين في لانتونسيتي هذا هو اللي كيبرر هذاك التوازن ديال هذاك الجسم ام. Expérience. On va faire une expérience. Donc, accrochons successivement différentes masses masquées M au ressort. Donc, au ressort. Pour chaque masse M, on mesure la longueur L du ressort. Les valeurs relevées sont indiquées dans le tableau suivant. Donc, أتمنى أنها تكون مفهومة. يعني كنبقاو نحيدو كنبقاو مثلا عندنا واحد الغوسور اولا بزاف ديال لي غوسور وشاك غوسور كنبقاو نديرو ليه واحد لا ماس ديفيرون على لوسور اخرى يعني كنبقاو نعبرو كل يعني ديفيرون ماس يعني مثلا كنديرو 50 غرام كنديرو 50 غرام نعاود عاوتاني نبدلوها نديرو 4 كيلوغرام وكنبقاو نشوفو داك ال يعني اشاك ماس كنشوفو ال لا لونغور ديال الغوسور شحال هي و دونك غادي نعمرو هاد الجدول. دونك هاد الجدول هنا غادي نعمروه تلقى من هذيك ليكسبيريونس. اذا عندنا جي تيغالا 10 نيوتن بار كيلوغرام ال زيرو هنايا نورمالمون on va faire donc on peut prendre L0 donc selon le ressort شحال يعني الطول الاصلي ديال الرسور يعني كل رسور عنده الطول الاصلي ديالو L0 يعني يديفير يعني كيختلف. Donc, représente graphiquement les variations de la tension T de ressort en fonction de l'allongement delta L. Donc, on a ici, normalement, j'ai pas les données dans cette leçon. Donc, on va avoir normalement une droite affine. Donc, on va représenter T selon delta S, c'est-à-dire la tension en newton, c'est-à-dire la tension en newton, et delta L هو allongement en centimètres. Donc, اللي كيهمنا حنايا من هاد l'expérience هو la conclusion. Donc, la représentation graphique des variations de T en fonction de delta L est une droite passant
par O, donc c'est une droite affine passant par O, on en déduit que la valeur T de la tension du ressort est proportionnelle à l'allongement delta L du ressort. يعني فاش كنقولوا حنايا أنه proportionnalité يعني proportionnel يعني on déduit la valeur de T de la tension du ressort est proportionnelle à l'allongement delta L يعني هادوك les deux valeurs كيمشوا en parallèle يعني مثلا هنايا باردون دونك الا مثلا شفنا هنا دلتا ال دونك باش ما كيزيد هذا يعني اون فالور كيزيد هذا بواحد لا فالور حتى هذا كيزيد بواحد لا فالور هنايا الفوق كيزيد عاوتاني هنا بواحد يعني شاك نقطة كتمثلها هنايا عندها واحد ليماجياتها اون سولون تي يعني كنقولوا انه بروبورسيونيل وكتربط بيناتهم واحد العلاقة ديال لا بروبورسيوناليتي دونك اون ابلون دونك حنايا في هاد لا بروبورسيوناليتي غادي نحتاجو واحد لا كونستونط اللي هي كونستونط اللي كتربط لينا بين تي و دلتا ال اللي غادي تربط لنا بين تي و دلتا ال لا كونستونط كنسموها لا كونستونط دو ريدور ك يعني هي ثابتة الصلابة كما اسمها بالعربية ثابتة الصلابة ك قلنا دونك هذه هي العلاقة ضروري خاصكم تحفظوها دونك للحفظ عن ظهر قلب تي إتيكالا ك فوا دلتا ال يعني إلا قالك حسب تي ديال لو غوسور كدير ك و ك راه كيكون معطيلك دونك سولون يعني على حسب لو غوسور اللي عطاك كيعطيك ك ديالتو و كيقولك حسب تي انت كتحسب دلتا ال كدير ال يعني كيعطيك واحد ليكسبيريونس في التمرين كيكون ال عندك ايتا انيسيال ال زيرو كيزيد واحد لاماس كتولي عنده ال كدير ال موان ال زيرو كتعطيك دلتا ال كيكون عندك ك كضرب في دلتا ال وكتلقى تي دونك تي الي اون نيوتن دلتا ال الي اون متر دونك هذا راه كنهضروا على السيستيم انترناسيونال دونك ما تمشيش دير في الامتحان مثلا دلتا ال اون سنتيمتر ولا بشي حاجه اخرى لا لانك وضروري كتشوف ك بشحال عطاها لك اذا في التمرين كيديروا بعض الافخاخ بحال هكذا بعض المدرسين كيديروا افخاخ للتلاميذ اذا كيديروا ك بنيوتن مثلا باغ سنتيمتر نيوتن فوا باغ سنتيمتر اذا هنايا خصك تضربها في 10 أس 2 10 أس 2 اذا تما نيوتن فوا متر موان زان دونك سي نيوتن فوا متر موان فوا نيوتن فوا 10 على بيسانس 2 يعني الا كان عندك بسنتيمتر بتحولها لمتر اوسي بو دلتا ال الى عطالك بالسنتيمتر خصك تحولها لمتر نيوتن كذلك الى عطالك ديكا نيوتن او لا بشي حاجه اخرى ضروري خصك ترد البال للسيستيم انترناسيونال هذا هو السيستيم انترناسيونال نيوتن بار متر et le mètre donc l'unité de cas dans le système دائما كنهضروا على السيستيم انترناسيونال donc l'unité de cas c'est newton par mètre donc calcul de cas donc comment calculer de cas donc on va calculer K selon l'expérience, selon les données de l'expérience. Donc, on va voir ça dans des exercices. Donc, il y a des exercices. Donc, on va calculer K, on va faire des expériences dans des exercices. Donc, deuxièmement, la poussée d'Archimède. Donc, on va voir un nouveau concept, c'est la poussée d'Archimède. Donc, qu'on note F. Donc, la force F, c'est la poussée d'Archimède. Donc, c'est quoi cette poussée d'Archimède? Mise en évidence de la poussée d'Archimède. Donc, lorsqu'on plonge une balle de ping-pong, يعني واحد لا بال واحد الكرة يعني عامرة بالهواء dans l'eau يعني كنغطسوها في الماء celle-ci remonte à la surface كنلاحظوا بأن هذيك الكرة كتعاود ترجع عاوتاني للسطح يعني فاش انت كتضغطها في الماء كتحيد يديك
كرة، هذيك الكرة اللي غطستي كتعاود ترجع عاوتاني بوحدها لفوق سطح الماء. Donc cette observation s'explique par l'existence d'une force exercée par l'eau sur la balle. Sur la balle, cette force est appelée poussée d'Archimède. Donc هذاك الرجوع، يعني فاش الكرة كترجع لك من تحت الماء لفوق سطح الماء، راه هذاك أنه يفسر، يعني يمكن لينا نفسروا هاد الظاهرة، هاد الظاهرة ديال الرجوع ديال الكرة بأنه يوجد قوة اللي كتدفع علينا هذيك الكرة للفوق. يعني يوجد قوة، واحد القوة، واحد الفخص اللي كتدفع لينا هذيك الكرة لفوق سطح الماء. وهي هذه القوة حنا يعني العلماء لقاو هذه القوة وعطاو ليها سمية وعطاو علاقات كيفاش يحسبوها. دونك هذه القوة كنسموها لا بوسي دارشيميد، يعني نسبة للعالم الفيزيائي أرشيميد. دونك كنسموها دافعة أرخميدس. دافعة أرخميدس هي هاد القوة، هي اللي كتدفع لينا أي حاجة، يعني أي حاجة لحتيها في الماء مثلا، راه الماء كيطبق واحد القوة على هذيك الحاجة، يعني كيحاول يردها للفوق، كيحاول يرد هذيك الحاجة اللي لحتي في الماء للفوق، لفوق سطح الماء. دونك هذه هي لا بوسي d'Archimède. On va faire une expérience. Donc on a un lac d'eau. Donc on a ici un dynamomètre, donc qui va calculer la pression. Donc récipient de masse négligeable. Donc, on a un récipient ici. Donc la masse marquée, on a une masse marquée. Ici on a l'eau. Donc T1. Donc on a la force ou la على حسب باش عطانا الدينامومتر T1. Donc on n'a pas les valeurs dans cette expérience. Donc donc dans la deuxième étape, on a plongé cette masse marquée dans l'eau. donc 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 هنايا في هاد البلاصه هادي ما كانش، دونك ما كانش يعني ما كانش في الماء، ولكن في المرحله الثانيه حنا غطسناها في الماء، يعني درناها، نزلنا حطينا هادي، يعني غطسناها في الماء. من بعد كنلاحظوا بان واحد شويه ديال الماء هنا، درنا واحد الانبوب هنايا، واحد الانبوب، ودرنا هنا واحد الكأس اللي غادي يحتوي لنا هذاك الماء اللي غادي يخرج من هنا. دونك كتلاحظوا بان الماء خرج لنا واحد شويه تاع الماء وامتلأ هذاك الكأس. اذا سا سي لو ليكيد، كنسموه لو ليكيد ديبلاسي، يعني هذا لو ليكيد كيمثل الحجم ديال هاد لاماس. دونك هاد لو ليكيد اللي كاين هنا راه كيمثل الحجم ديال هاد لاماس اللي دخلت لهنا. اذا حنا هاد لاماس هادي عوضت لينا هاد لو ليكيد اللي كاين هنا. دونك قلنا ان تي 2 ici. دونك هذا كيمثل الاطاله تي 2 دينامومتر، كيحسب لينا ici. Je pense كيحسب لنا il est gradué. Donc il est gradué selon la graduation. دونك هنا الترقيم، كيدير لك الترقيم شحال، يعني شحال مشى فيه، شحال مشات في المسطره. مثلا هنا المسطره هنا دخل، فاش نزلنا هنا فاش كان في الاول كان قد هكا، فاش نزلنا عاوتاني ولا قد هكا، يعني مشات، يعني تغيرت هذيك الاطاله ديال هذاك ديال الغصون. دونك ici on va faire quoi? Ici on va rajouter cette eau qu'on a ici, le liquide déplacé. Donc pour la deuxième étape, on va déplacer ce liquide ici. On va déplacer ce liquide ici. وغادي نلاحظوا بان هذه راه نزلت وهذه طلعت. شوف، دونك هذه كنلاحظوا بان هذه خرجت، هاد المسطره هذه خرجت، وهذه نزلت حتى لسطح الماء،
وهذه نزلات يعني حتى الاخر حتى القاع، يعني نزلات حتى القاع. وهذه عمر فيها هذاك الماء. هذا الماء اللي كاين هنا هو هذا، هو هذا. دونك غادي نشوفوا استنتجنا من هذا l'expérience. Définition: la poussée d'Archimède est la force que subit un corps plongé en tout ou en partie dans un fluide, liquide ou gaz, soumis à un champ de gravité symbolisé par F. Donc ici, donc اش قال لنا هنا أن la poussée d'Archimède هي la force que subit un corps plongé en tout ou en partie. يعني أنه كما شفنا هنا راه سواء كان هذاك الجسم واش أنه مغطوس كامل في الماء أو لا غير اون بارتي. مثلا شفنا هنا بأنه كامل مغطوس كامل. شفنا هنا عاوتاني مغطوس يعني زاد غطس. يعني لا فورس دارشيميد راه كاينه ولا لا بوسي دارشيميد كاينه. يعني دائما كاينه على هاد لاماس، سواء كانت مغطوسه غير شويه فيها، في الماء، او لا مغطوسه كامله. دائما لا فورس او لا بوسي دارشيميد دائما هي كاينه، وهي وكنقولوا انها فورس اللي طبيعيه، واحد لا فورس كي ناتوريل اللي كتجي طبيعيا. يعني مثلا الا دخلتي غير يديك في الماء كتحس بان الماء كيدفعك للفوق. هذاك الشيء طبيعي جدا لانها سي اون فورس ناتوريل. دونك كما قلنا sur que subit un corps plongé en tout ou en partie dans un fluide liquide ou gaz. يعني dans un fluide سواء كان liquide أو لا غاز، يعني سائل أو لا غاز، soumis à un champ de gravité. يعني هذاك الliquide أو لا غاز راه كيتعرض لواحد لو شون دو غرافيتي اللي هو لو شون ديال الغرافيتي ديال الأرض، يعني لو بوا. يعني أي حاجة فوق سطح الأرض يعني عندها لو بوا ديالها كتعرض لو شون دو غرافيتي اللي عندنا اللي كتطبقو الأرض. Donc symbolisé par F. يعني la poussée d'Archimède est symbolisée par F, le vecteur F. Les caractéristiques de la poussée d'Archimède. Donc droite d'action, le vertical passant par le centre de la poussée. Donc droite d'action. Donc ici يعني داك النقطة، يعني ديك النقطة ملي كتطبق لينا لا بوسي دارشيميد على الجسم، اللي كاين في الماء. ديك النقطة راه هداك لا droite d'action كيباسي بها، يعني كيمر من هذيك النقطة. لو سونس سي دو با فيغ لو هو. دائما كما شفنا ان لا فورس دارشيميد راه كتمشي من الفوق من التحت باردون للفوق، من التحت للفوق، يعني كتدفع هي للفوق، كتدفع للفوق. اي l'intensité c'est l'intensité du poids du fluide déplacé P prime. donc كما شفنا هنا l'intensité ديالها كما شفنا هنا هي l'intensité du poids. يعني الا شدينا هاد الماء اللي ديبلاسي، هاد الماء ديبلاسي وعبرناه وشفنا لو بوا ديالو، شفنا لو بوا ديال هاد الماء ديبلاسي، هاد لو ليكيد ديبلاسي، هذاك لو بوا راه égal à la poussée d'Archimède qui subit cette masse là، اللي كتعرض لهاد الماس راه كيساوي هذيك لا بوسي d'Archimède. l'intensité ديال لا بوسي d'Archimède كتساوي لو بوا ديال هاد لو ليكيد ديبلاسي. دونك intensité كما شفنا c'est P', le poids ديال le fluide déplacé, et le point d'application c'est le centre du poids du liquide déplacé. C'est le centre du poids du liquide déplacé, centre de volume émergé. Centre de volume émergé. Donc, on va voir. Donc, F, c'est la poussée d'Archimède est égale à le poids du liquide déplacé P'. Donc, on va voir ici les figures qui marquent
les forces appliquées à la masse immergée dans l'eau. Donc ici on a le corps S est partiellement immergé، يعني داخل فيه واحد شوية، يعني ما دخلش كامل في الماء، هنايا باقي هادشي مازال ما دخلش كامل. mais toujours soit il est immergé totalement ou partiellement. toujours on a la poussée d'Archimède. donc c'est ça la poussée d'Archimède. le point d'action يعني نقطة التأثير ديالها هي les centres de gravité. le centre de pardon, c'est pas le centre de gravité, c'est le centre ديال هذيك la partie immergée. يعني داكشي اللي غاطس في الماء. يعني محد هنا كنشوفو محد هنا مثلا، كنشوفو محد هنا باردون، كنشوفو محد هنا يعني هاد البلاصه اللي مغطوسه في الماء، كنحسبوا لو سونتر ديالها. يعني التقاطع ديال هذوك القطرين. كنشوفو جي اللي هو التقاطع ديال هذوك القطرين، وكنرسمو بي اللي هي لا بوسي d'Archimède. لا ميم شوز بو تي، لا ميم شوز باردون، سي تي هي لا بوسي d'Archimède et P c'est le poids. دونك جي هو التقاطع ديال هذاك القطرين، ديال هذيك لا بارتي ايميرجي، يعني ديك الجزء المغطوس في الماء، اذا هنا عندنا لو بوا، وهنا عندنا توجور on a dit que la poussée d'Archimède est du bas vers le haut، يعني من هنا للفوق. تي هي لا poussée d'Archimède. هنا لا ميم شوز، عندنا الجسم مغطوس كليا، يعني لو كور اس est totalement immergé، يعني مغطوس كليا في الماء. دونك راه لو سونتر دو غرافيتي، راه نقطة التأثير هي لو سونتر دو غرافيتي. مادام أنه مغطوس كليا، راه لو سونتر دو غرافيتي هو نقطة التأثير. إذا عندنا لو بوا، دائما عندنا لو بوا راه لو سونتر دو غرافيتي. وعندنا ici عندنا ici تي du bas vers le haut، يعني تي راه. دونك باش نكونوا واضحين، لا بوسي d'Archimède راه ماشي دائما كتأثر من نقطة التأثير ديالها، ماشي هي لو سونتر دو غرافيتي. راه سولون الجسم واش مغطوس كليا او لا جزئيا. الا كان مغطوس جزئيا، راه كنحددو داك الجزء اللي مغطوس، كنديرو التقاطع ديال القطرين. يعني كنشدو الجسم الا كان متجانس، كنشدو الجسم كنديرو التقاطع ديال القطرين كما شفنا هنا، وكنديرو من حد هذاك التقاطع من هنا بالزرق، هادشي اللي في الزرق هنا، حد ديال الزرق للفوق، هادي لا بوسي d'Archimède. لو بوا راه دائما كيأثر من النقطة ديال لو سونتر ديال غرافيتي، كما شفنا هو الاحمر هنا، ها الاحمر ها هو هنا، من هاد النقطة هادي الجي، النقطة هادي هي لو سونتر دو غرافيتي. سواء كان مغطوس كليا او جزئيا، راه دائما لو بوا كيأثر من النقطة ديال السونتر دو غرافيتي من هنا لتحت. لا ميم شوز بوغ ايسي من لو سونتر دو غرافيتي. دونك هنايا عندنا مغطوس كليا، دونك راه لا بوسي d'Archimède غادي تأثر لينا من النقطة ديال لو سونتر دو غرافيتي. دونك نتمنى يكون واضح، وراه تيبان ليا انا بانه واضح جدا. Donc, soit V, le volume du liquide déplacé, et ρ, sa masse volumique. Donc, sa masse est. Donc, عندنا العلاقة la masse هي ρ fois V. Donc, هذاك لو ليكيد ديبلاسي، دوك كيما شفنا داك لو ليكيد ديبلاسي، داك اللي يعوض لينا لا ماس ديال الفوليوم ديال هذاك الجسم المغطوس في الماء. داك الماء اللي خرج من هذيك يعني داك سميتو كيما كنقولوا لو لاك، ولا من هنا خرج داك الماء اللي خرج من هنا، داك لو ليكيد ديبلاسي كما شفنا. دونك لا ماس ديالتو ولا لا ماس فوليميك. دونك الا بنحسبوا لا ماس هي لا ماس فوليميك فوا كوا كنضربوها في لو فوليوم ديالو. دونك كنشدو لو فوليوم ديالو كنضربوه في لا ماس فوليميك ديالتو، كتعطينا لا ماس ام بريم. هي
la masse du liquide déplacé. Alors son poids est P est égal à quoi؟ هادشي باش نحسبو لو poids. إلا بغينا نحسبو لا بوسي d'Archimède خاصنا نحسبو P prime يعني لو poids ديال لو liquide déplacé. ولا بنحسبو لو poids du liquide déplacé خاصنا نحسبو لا masse ديالتو. Donc c'est P prime est égal à M prime fois G est égal à ρ fois V fois G. Donc ici, donc F est égal à quoi? C'est la poussée d'Archimède ديال اللي كتطبق على شنو هي لاطوسيتي ديال البوسي d'Archimède اللي كتطبق لنا على الجسم، داك الجسم معطوس كليا في الماء. دونك سي غو فوا في فوا جي كما قلنا بان لا بوسي d'Archimède كتساوي لو بوا ديال لو ليكيد ديبلاسي. Donc F c'est quoi? C'est l'intensité de la poussée d'Archimède en newton. Rho, c'est la masse volumique du fluide en kilogrammes par mètre cube, le mètre مكعب. Ou V, c'est le volume de l'objet émergé le mètre مكعب. C'est le volume. Ou G, c'est l'intensité de pesanteur. يعني شدة الثقل en newton par kilogramme. Donc, c'est la fin de cette leçon. J'espère que c'est évident يعني واضح جدا هذا الدرس بالنسبة للتلاميذ. إلا كان شي سؤال تعليقات بيناتنا. دونك ما تنساوش ديروا لايك وتشتركوا في القناة إلا كنتوا جداد. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.